اغوا ٿي ويو آ هن قرآن جي صدقي جنهن کي به خبر هجي هن قرآن جي معافي اسان کي موٽائي ڏين ڪنهن وٽ به آهي غريب وٽ امير وٽ آفيسر وٽ ڪنهن به وٽ آهي هن قرآن جي معافي قرآن جي صدقي اسان کي واپس موٽائي ڏين ڪنهن وٽ به آهي بچا اٿس سمجهي بچا اٿس قرآن جي صدقي موٽائي. قرآن جي صدقي منهنجو غريب پٽ. اڇا گهڻا ڏينهن ٿي ويا اٿن چاچا؟ اٺون ڄاڙ اٿس. اٺون ڄاڙ اٿس سائين. وڳڻ ٿاڻي تي اين سي وغيره ڪرائي اٿو؟ اربع جي ڏينهن ويو آ اربع جي ڏينهن سائين اربع جي ڏينهن. پوء ڏس پتو ڪٿي نه مليو آ توهان کي؟ نه ڪاٿي به اسان کي ڏس ڪو به نه ٿاڻي مليو تي آ. اين سي به داخل ڪرائي آ اتان ڪو به اسان کي ڪائي نوٽيس به وغيره خبر نٿي پوليس پوي ڪا به مهرباني نٿي ڪري کڻي آ. قرآن جي صدقي اسان هاڻي کي توهان ڪنهن کان مطالبو هاڻي؟ اسان ڊي I جي سنڌ ان کان علاوه Qambar S P Wagan D S P صاحب وزير اعليٰ ان سڀني اعليٰ آفيسرن کي اسان جي التجا آهي ته اسان جو ڇوڪرو اغوا جو شڪ آ گم ٿي ويو آ ته برائي مهرباني اسان.